السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. درسنا اليوم الحوار الثاني بين المعلم والطلاب. قبل هذا الحوار أنا سجلت حوارا بين المعلم والطالب بعد غياب الطالب، فإن ما شاهدتم ذاك المقطع فشاهدوه بعد مشاهدة هذا المقطع. واليوم حوار الثاني بين المعلم والطلاب متعلق بأعذار الطلاب، يعني كيف يقدمون الطلاب الأعذار بعدما يغيبون من المدرسة. بسم الله الرحمن الرحيم. أستاذ اے خالد، اے خالد معناه يا خالد. اے من حروف النداء في الأردية معناه يا. خالد جی استاد جی. جی استاد جی هنا جی الأول معناه نعم من حروف الإيجاب، والثاني للتعظيم. أستاذ معناه أستاذ، وجي للتعظيم، يعني يمكننا أن نقول أستاذي المحترم أو أستاذي الكريم أو معزز، يعني للتعظيم. فجي الأول معناه نعم، والثاني للتعظيم، يعني معناه كريم تقريبا. فأجاب الخالد جی استاد جی یعنی نعم استاذی الکریم. استاد کل کون کون نہیں آیا تھا؟ کل کون کون نہیں آیا تھا، یعنی من کانوا غائبین امس او من لم يحضروا امس. کل معناه امس، وكون كون معناه من، يعني إذا كان السؤال لأكثر من واحد فنكرر الكلمة في الأردية. فكون كون معناه من، ونهي آیا تھا فعل يعني لم يحضروا أو كانوا غائبين. خالد سلیم اختر اور عمران، يعني سلیم اختر اور عمران هؤلاء كانوا غائبين أمس. استاد ان سب کو میرے پاس حاضر کرو. ان سب کو میرے پاس حاضر کرو معناه احضرهم جميعا عندي. فهنا ان سب مفعول، سب معناه جميعا، وان معناه هم، وكو علامة المفعول كما ذكرت في مقاطع سابقة. ومیرے پاس معناه عندي، میرے پاس معناه عندي، وحاضر کرو فعل معناه احضر. احضر حاضر کرو، ہم ان کو، جمیعاً سب، وعندی میرے پاس. خالد ٹھیک ہے استاد جی. ٹھیک ہے معناه طیب حسنا. استاد جی استاذی الکریم کما ذکر. استاد سلیم کل کہاں تھے؟ سلیم منادى بدون حرف النداء كما يستخدم في العربية. سلیم کل کہاں تھے، کل معناه امس، وکہاں معناه أين، وتھے یعنی کنت، أين كنت امس. سلیم کل کہاں تھے، أين كنت امس. سلیم استاد جی یعنی استاذی المحترم مجھے بہت تیز بخار ہو گیا تھا. مجھے بہت تیز بخار ہو گیا تھا. مجھے ہو گیا تھا معناه اصابتنی، اصابت فعل معناه ہو گیا تھا، ونی مجھے، وحما معناه بخار، وشدیدہ یعنی تیز، بہت تیز. مجھے بخار ہو گیا تھا، اصابتنی حما بہت تیز یعنی شدیدہ. استاد اور اختر تم کیوں نہیں آئے تھے؟ الآن يسأل اختر عن غیابه. اور اختر تم کیوں نہیں آئے تھے؟ وأنت يا اختر لم ما أتيت. والجملة واضحة، يعني اختر ونہیں آئے تھے ما أتيت، وکیوں من حروف الاستفهام معناه لما. وأنت يا اختر لم ما أتيت. اختر استاد صاحب، صاحب أيضا للاحترام للتعظيم. استاد صاحب میرے سر میں درد تھا. میرے سر میں درد تھا معناه أصابني صداع. أصابني صداع. صداع معناه في الأردية سر کا درد، سر میں درد.
صداع معنی سر میں درد، و نی یعنی میرے، و اصابہ تھا او ہو گیا تھا، کما ذکرت فی الجملۃ السابقہ ہونا. میرے سر میں درد تھا معنی اصابنی صداع. استاد صاحب یا استادی المحترم. استاد: جی جناب عمران صاحب، ذرا آپ بھی اپنا عذر بیان کریں. الآن غیر المعلم اسلوبہ فی السؤال او فی الاستفسار لأن عمران عادة يغيب، وعندما يأتي إلى المدرسة فيأتي بأعذار عجيبة، فلذا يعرف المعلم من قبل أنه يعني يكذب، فلذا غير أسلوبه وسأل بأسلوب جديد وقال: جی جناب عمران صاحب. نعم يا عمران. وجي يعني نعم، وجناب للتعظيم في الأردية، وعمران صاحب يعني يا عمران صاحب كما ذكرت لك للتعظيم. ذرا لو سمحت، ذرا آپ بھی اپنا عذر بیان کریں. آپ بیان کریں ہاتی، آپ بیان کریں یعنی ہاتی. اذکر او ہاتی، اپنا عذر عذرک، و بھی یعنی ایضا، انت ایضا ہاتی عذرک لو سمحت. فہمتم؟ عمران: استاد جی یا استاد، وہ دراصل میری دادی. الآن ہوا بدأ یأتی بأعذار. وہ دراصل میری دادی. هنا أوقفه المعلم فلذا ما أكمل الكلام. معناه يا أستاذ أصلا جدتي كانت. وأوقف المعلم هنا وقال المعلم: ہاں اب آپ کی دادی کا انتقال ہو گیا ہوگا. ہاں معناه نعم، اب معناه الآن. آپ کی دادی یعنی جدتک، انتقال ہونا معناه توفیہ، انتقال ہو گیا ہوگا یعنی الآن توفیت جدتک، یعنی کما عادتک انت تأتی بأعذار کاذبہ عندما تغیب من المدرسہ، فالآن تقول توفیت جدتک. ایسا ہی ہے نا، ایسا ہی ہے نا، الیس کذالک، ایسا ہی ہے نا. هذا تعبیر فی الاردیہ. عمران: جی استاد جی. نعم استاذی الکریم کان الامر کذالک. نعم یا استاذی الکریم کان الامر کذالک. فالمعلم: کتنی مرتبہ تیری دادی مرے گی؟ کتنی مرتبہ تیری دادی مرے گی یعنی کم مرتن تتوفى جدتک. کتنی مرتبہ معناه کم مرتن، و مرے گی یعنی تتوفى، و تیری دادی مضاف مضاف الیہ معناه جدتک. ایک سال پہلے بھی تم نے اپنی دادی کو مارا تھا. ایک سال پہلے بھی تم نے اپنی دادی کو مارا تھا. معناه وقد امتها قبل سنة أيضا، یعنی عندما غبت قبل سنة فسألتك عن الغياب فقلت توفيت جدتي، فكم مرة تتوفى جدتك؟ ایک سال پہلے قبل سنة، ایک سال پہلے معناه قبل سنة، و بھی معناه ایضا، و تم نے مارا تھا یعنی امت، قد امت، وہا ضمیر یرجع الی جدتک، اپنی دادی کو. وقد امتها قبل سنة ایضا، ایک سال پہلے بھی تم نے اپنی دادی کو مارا تھا. استاد: تم سب کھڑے ہو جاؤ. قوموا جميعا، کھڑے ہو جاؤ فعل امر فی الاردیہ معناه قوموا، و سب معناه جميعا. اور آئندہ معناه بعد فی المستقبل. ہرگز چھٹی نہیں کرنا، ہرگز للتاکید فی النفی، و چھٹی کرنا معناه الغیاب. ہرگز چھٹی نہ کرنا معناه لا تغیبن، یعنی انتم لا تغیبن ابدا بعد. شکرا لکم علی مشاہدۃ المقطع، وأرجو أنكم فهمتم جيدا، وإذا كان عند أحدكم سؤال فاسألوني في التعليق أنا أجيبكم.
وإن أعجبكم المقطع فالرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر، وجزاكم الله خيرا على المشاهدة. السلام عليكم ورحمة الله وبركاته.